ئەسسالام، ئەزىز ۋەتەنداشلىرىم، ياخشىمۇسىلەر؟ مەن ۋەتەندىشىڭلار ئابلاجان لەيلىنامان، ئامېرىكىدىن سۆزلەۋاتىمەن. ئەزىز ۋەتەنداشلىرىم، دۇنيادا كۈرەش قىلغان ھېچقانداق بىر مىللەت قۇل ۋە بىچارە ياشىمايدۇ. ئەكسىنچە، ئۇلار ئازاد، ھۆر، مۇستەقىل ياشايدۇ ھەم ياشاپ كېلىۋاتىدۇ. قانداقتۇر ئۆز كۈچلۈك دۈشمىنى بىلەن قولىدا بىر پارچە تۆمۈرنىڭ سۇنۇقى بولماي تۇرۇپ، ئەخمىقانىلارچە كۈچلۈك دۈشمىنى بىلەن سۈلھى سالاغا ئولتۇرماقچى بولغان ئەخمەق مىللەتلەرلا خۇددى بىز ئۇيغۇرلارغا ئوخشاش قۇل ۋە بىچارە ھالدا ياشاپ كەلمەكتە ھەم كېلىۋاتىدۇ. بىز ئۇيغۇرلار بىر ئەسىرگە يېقىن ۋاقىت ۋەتەن ئىچى ۋە سىرتىدا تۈرلۈك شەكىللەردە دەۋا ئېلىپ باردۇق ھەم ئېلىپ بېرىۋاتىمىز. لېكىن بۇ دەۋالىرىمىز قانداقتۇر ۋەتەن ئىچىدىكى خەلقىمىزنىڭ كۈندىلىك تۇرمۇش ۋە ھاياتىنى ياخشىلاش ئورنىغا، ئەكسىنچە، بۈگۈنكىدەك بىر مىللەت سۈپىتىدە رەسمىي ئىرقىي قىرغىنچىلىققا دۇچار بولۇۋاتماقتا. ئانىلىرىمىز، قىزلىرىمىز، ئاچا-سىڭىللىرىمىز، قىرام يىگىتلىرىمىز، ئاقساقال ئاتا-بوۋىلىرىمىز، ئاقچاچ ئانىلىرىمىز، جەڭگىۋار زىيالىيلىرىمىز، دىنىي ئۆلىمالىرىمىز بىگۇناھ تۈرمىلەرگە تاشلىنىپ، لاگېرلارغا سولىنىپ، ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز دەرىجىدە خورلانماقتا. ئانا تۇپرىقىمىز ئۆز خەلقىمىزنىڭ قېنى بىلەن بويالماقتا. ئاجىزلىرىمىزنىڭ ئىپپەت نومۇسى دەپسەندە قىلىنماقتا. نارەسىدە قىزلىرىمىز مەجبۇرىي تاجاۋۇزچى خىتاي مىللىتى بىلەن بىر ئائىلىدە ئەر-خوتۇن بولۇپ ياشاشقا زورلانماقتا. پىچاق سۆڭەككە يەتتى. مىللىتىمىزنىڭ غۇرۇرى دەپسەندە قىلىندى. بىر مىللەت مىللىي غۇرۇرى بىلەن ياشايدۇ. بىر مىللەت مىللىي غۇرۇرىنى يوقاتقان ۋاقىتتا رەسمىي بىر مىللەت بولۇپ ئۇيۇشۇپ كۈرەش قىلىش ئىرادىسىنى يوقاتقان بولىدۇ. شۇڭا دۈشمىنىمىز خىتاي ئىزچىل تۈردە مىللىتىمىزنىڭ غۇرۇرىغا، نومۇسىغا ھۇجۇم قىلماقتا. مەن شۇنى ئېنىق جاكارلايمەنكى، دۈشمىنىمىز ھەرگىز بىزنىڭ ھەقىقىي ئۇيغۇر كىملىكىمىزنى مەڭگۈ يوقىتالمايدۇ. چۈنكى ئۇيغۇر خەلقى ھېچقاچان جەڭدە، كۈرەشتە يېڭىلگەن مىللەت ئەمەس. بۇندىن كېيىن تېخىمۇ شۇنداق. ئەمما يېڭىلگەن دېيىشكە توغرا كەلسە، پەقەت ئۈستەل ئۈستىدىلا يېڭىلگەن مىللەت خالاس. دۇنيادا زۇلۇم قانچە كۈچەيگەنسېرى، ئۇنىڭغا قارشى ماس ھالدا قارشىلىقمۇ تەڭ كۈچىيىپ بارىدۇ، ئەلۋەتتە. خەلقىمىزنىڭ غەزىپى چېكىگە يەتتى. ئەمدى بىزنىڭ بۇ ۋەتەن مېنىڭ ۋەتىنىم. مەندىن باشقا ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر سىنىپ، ھېچقانداق بىر گۇرۇھ ۋە ھېچقانداق بىر ھاكىمىيەتنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىغا مۇتلەق رۇخسەت يوق دېگەن ئىدېئولوگىيەنى چىن قەلبىمىزگە ھەقىقىي مەنىدىن پۈتۈپ ۋە چەكسىز ئىشىنىپ، ئۇنى خۇددى ئېلىۋاتقان ھەر بىر تىنىقىمىزدەك مۇھىم بىلەلىسەك ۋە بۇ ئىدېئولوگىيەمىزنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن يا ئۆلۈم، يا ئەركىنلىك، ئازادلىق دەپ، بىز چوقۇم ۋەتىنىمىز ئۇيغۇرىستاننى رەسمىي ئازاد قىلىمىز ۋە ياكى بۇ يولدا قان تۆكۈپ كۈرەش قىلىپ ئۆلىمىز دېيەلىسەك، خەلقىمىزنىڭ قۇللۇق ئىچىدە ياشىشىغا چوقۇم خاتىمە بېرىمىز. خەلقىمىزنىڭ بۈگۈنكىدەك خورلۇق ئىچىدە ياشاۋاتقان ۋاقىتتا بىزنىڭ تاشقى دۇنيادا خاتىرجەم ياشىشىمىز بىز ئۈچۈن ھارام دەپ ئۆزىمىزنى كۈرەشكە، جەڭگە ئاتىيالىساق، چوقۇم يېقىن كەلگۈسىدە ئازادلىقىمىز ۋە مۇستەقىللىقىمىزنى ئەمەلگە شەرتسىز ئاشۇرالايمىز. بۇنىڭ ئۈچۈن ئۆزىمىزنى كۈرەشكە، جەڭگە تەييارلىمىقىمىز لازىم. بۇنىڭ ئۈچۈن كۈچلۈك ئازادلىق يولىدا قۇربان بېرىش ۋە شېھىت بولۇشقا تەييار تۇرمىقىمىز لازىم. ئۇنىڭ ئۈچۈن قۇللۇق، قۇلدەك ياشاشقا خاتىمە بېرىش ئۈچۈن ھازىرقى ئازغىنە ئەرزىمەس راھەت تۇرمۇشلىرىمىز ۋە كىچىككىنە مال-مۈلكىمىزدىن كېچىشىمىز لازىم. بىز ئازراق راھەت تۇرمۇشىمىزدىن كېچەلمىسەك، بىز قان تۆكۈشكە جۈرئەت قىلالمىساق، بىز قۇربان بېرىشكە ۋە بۇ كۈرەش يولىدا ھەتتا جان بېرىشكە تەييار تۇرالمىساق، ئۇ ھالدا ئىشىنىمىزكى، بۇ قاننى چوقۇم بالىلىرىمىز ۋە ئەۋلادلىرىمىز تۆكۈشكە مەجبۇردۇر ۋە مەجبۇر بولىدۇ. ۋەتەن دېمەك، قان تۆكۈش، قۇربان بېرىش بەدىلىگە قۇرۇلىدۇ. ھېچقاچان بىر تاجاۋۇزچى ئۆزلۈكىدىن بۇ ھوقۇق ۋە ئازادلىقنى بىزگە ئۆتكۈزۈپ بەرمەيدۇ. شۇڭا بىز كۈرەش ۋە ئىنقىلاب ئارقىلىق ئۇنى تارتىپ ئالمىقىمىز لازىم. دۇنياغا ۋە ئۇنىڭ ئۆتمۈشىگە نەزەر سالساق، ھەر ۋاقىت كۈچلۈكلەر ئاجىزلارنى بېسىۋالغان ياكى كۈچلۈكلەر ئاجىزلارنى مۇستەملىكىسى ئاستىغا ئېلىۋالغان ۋە ياكى كۈچلۈكلەر ئاجىزلارنى قۇل قىلىۋالغان تارىخىي ئەھۋاللارنى بىلىمىز. ئۇنداقتا ئۇلار قانداق قىلىپ مۇستەقىللىقىنى، ھۆرلۈكىنى ئەسلىگە كەلتۈرەلىدى؟ تارىخقا نەزەر سالىدىغان بولساق، كۈرەش قىلغان، جەڭ قىلغان، قۇربان بەرگەن، قان تۆكۈشتىن قورقمىغان، ئۆزىنىڭ ھەق ھوقۇقى ۋە ئانا تۇپرىقىنى قوغداش ئۈچۈن ھەق يولدا كۈرەش قىلغان، جىھاد قىلغان، جەڭگە قاتناشقان مىللەتلەر ئەنە ئاشۇ ئاجىز مىللەتلەر بولۇپ، دۇنيادىكى بارلىق ئاجىز مىللەتلەر دېگۈدەك بۈگۈن كۈچلۈك مىللەتلەر ئۈستىدىن غالىب كېلىپ، ئۆز دۆلىتىنى قۇرۇپ، ئازاد، مۇستەقىل ياشاۋاتماقتا ۋە ياشاۋاتقانلىق بىر ھەقىقەتنى بىلىمىز. دېمەك، ھازىر بىز ئۇيغۇرلارنىڭ ئەسىرلەرچە كۈتكەن ئاجايىپ پايدىلىق ۋەزىيىتىمىز يېتىپ كەلدى. ئۇ بولسىمۇ، دۈشمىنىمىز تاجاۋۇزچى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى ۋە ئۇنىڭ ۋەتىنىمىز تۇپرىقىغا مەقسەتلىك ئورۇنلاشتۇرغان تاجاۋۇزچىلىق، كېڭەيمىچىلىك سىياسىتىنى يۈرگۈزۈشتىكى ئەڭ مۇھىم ئامىللىرىنىڭ بىرى بولغان خىتاي قانۇنسىز كۆچمەنلىرىنىڭ ۋەتىنىمىز تۇپرىقىدا پۇت تىرەپ تۇرۇشىغا پەقەت ساناقلىق كۈنلەر قالدى. بىزنىڭ ئەشەددىي دۈشمىنىمىزنىڭ كۈنسايىن غالجىرلىشىپ، بىزنىڭ ئانا تۇپرىقىمىز ئۇيغۇرىستانغا ئەمەس، ھەتتا پۈتكۈل دۇنياغا يايماقچى بولغان كېڭەيمىچىلىكى، ياۋۇزلۇقى، چېكىدىن ئاشقان يالغانچىلىق ۋە ئالدامچىلىقى مانا بۈگۈنكى كۈندە پۈتكۈل دۇنيا جامائىتىگە ئاشكارىلاندى. ئۇنىڭ پۈتكۈل دۇنياغا يايماقچى بولغان ۋاباسى ئۆزىنى زەھەرلەپ، بۈگۈنكى كۈنگە كەلگەندە پۈتكۈل دۇنيا خەلقىنىڭ دېگۈدەك دۈشمىنىگە ئايلاندى. دېمەك، بىز ئەمدى ئىلگىرىكىدەك يالغۇز ئەمەسمىز. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ تاشلاش ھازىر پۈتكۈل دۇنيا خەلقىنىڭ دېگۈدەك ئورتاق نىشانىغا ئايلاندى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ پۇرسەتتىن ئۈنۈملۈك پايدىلانمىقىمىز ۋە خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى ۋە ئۇنىڭ ۋەتىنىمىز تۇپرىقىغا ئورۇنلاشتۇرغان قانۇنسىز كۆچمەنلىرىنى تامامەن قوغلاپ چىقىرىپ، ئازاد، ھۆر، مۇستەقىل ئۇيغۇرىستان دۆلىتىمىزنى قايتا ئەسلىگە كەلتۈرۈش مەقسىتىدە رەسمىي شەكىلدە خەلقئارالىق قانۇنلار، جۈملىدىن ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ قانۇنلىرىغا ماس ھالدا بۇ يىل 2020-يىلى 3-ئاينىڭ 7-كۈنى بىز ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنى قۇرۇپ، پۈتكۈل دۇنياغا جاكارلىدۇق. ھەمدە ئارقىدىنلا، يەنى 6-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكىنىڭ پايتەختى ۋاشىنگتوندا ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنىڭ رەسمىي قۇرۇلغانلىقىنى ۋە ئۇنىڭ مۇستەقىللىق خىتابنامىسىنى پۈتكۈل دۇنياغا شەرەپ بىلەن ئاشكارا جاكارلىدۇق. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مانا مۇشۇنداق ئىنتايىن نازۇك بىر سىياسىي ۋەزىيەت ئۈستىگە قۇرۇلۇپ، بۇ ۋەتەن مېنىڭ ۋەتىنىم. مەندىن باشقا ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر سىنىپ، ھېچقانداق بىر گۇرۇھ ۋە ھېچقانداق بىر ھاكىمىيەتنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىغا مۇتلەق رۇخسەت يوق دېگەن بىر كۈچلۈك ئىدېئولوگىيە ۋە بىر سىياسىي ئىدىيەگە يىغىلىپ، پارتىيىمىزنىڭ نىزامنامىسىدا ئوچۇق قىلىپ، خىتاي مىللىتىنىڭ ئۇزۇن يىللىق ھىيلە-مىكرى ۋە ئاستا-ئاستا يۈرگۈزمەكچى بولغان ئاسسىمىلياتسىيە كېڭەيمىچىلىكىنى ۋە ئېچىنىشلىق تارىخىي تەجرىبىلىرىگە ئاساسەن، خىتاي مىللىتىگە، مەيلى ئۇ خىتاينىڭ ئىچكى ئۆلكىلىرىدىن كەلگەن خىتاي بولسۇن ۋە ياكى تاشقى دۇنيادىن كەلگەن خىتاي بولسۇن، مەيلى قەيەردىن كەلگەن خىتاي بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ خىتايلا بولىدىكەن، ئۇنىڭغا ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى پۇقرالىق سالاھىيىتى مەڭگۈ ۋە مەڭگۈ بېرىلمەيدۇ. دېگەندەك جاراڭلىق شوئارنى ئوتتۇرىغا قويۇش بىلەن بىرگە يەنە بىز بۇ خىتاي مىللىتىگە ۋەتىنىمىز تۇپرىقىدىن بىر چىمدىن توپا ۋە بىر غېرىچ يەرمۇ سېتىپ بېرىلمەيدۇ. ھەتتا ئۇلارنىڭ ۋاقىتلىق ئولتۇراقلىشىشى ئۈچۈن ھېچقانداق جايمۇ كىراغا بېرىلمەيدۇ، دەپ ئاشكارا جاكارلىدۇق. دېمەك، بىز خەلقىمىز يىللاردىن بېرى ئەسىرگە يېقىن تەقەززا بولۇپ دەلەم ماۋاتقان، يۈرىكىدىكى ھەقىقىي ئارزۇسى، غايىسى، ئاچچىقى، مەقسىتىنى خەلقئاراغا ئاڭلىتالماي كەلدى. بىز ئۇنى ئاڭلىتىش ئۈچۈن چىقتۇق. بىز پۈتكۈل دۇنيا خەلقىگە ئۇيغۇر خەلقىنىڭ ئۆز مىللىتى نامىدا ئۇيغۇرىستان دۆلىتىنى قۇرۇپ، ئازاد، ھۆر، مۇستەقىل ياشاشتەك بىر ھەق-ھوقۇقلىرىنىڭ بارلىقىنى، ئۇنى چوقۇم كاپالەتكە ئىگە قىلىش ئۈچۈن بىز قوراللىق كۈرەشتىنمۇ يانمايدىغان، تاشقى دۇنيادا خەلقئارالىق قانۇن ۋە ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتلەرنىڭ يەرلىك قانۇنلىرىغا ئاساسەن، بىز رەسمىي شەكىلدە بىر ئەسكەر قۇرۇپ ۋە ئۇنى تەربىيەلەپ، دۈشمىنىمىز خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى ۋە ئۇنىڭ ۋەتىنىمىز تۇپرىقىغا بېسىپ كىرگەن قانۇنسىز تاجاۋۇزچىلىقىنى بەربات قىلىپ، ئۇلارنى تامامەن قوغلاپ چىقىرىپ، ئازاد، ھۆر، مۇستەقىل ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى قۇرۇش ئۈچۈن يولغا چىقتۇق. ئەزىز ۋەتەنداشلىرىم، ئەگەر بىز تۆكمىسەك بۇ قاننى، بىزنىڭ بالىلىرىمىز، بىزنىڭ ئەۋلادلىرىمىز تۆكۈشكە مەجبۇر. بىز كەچمىسەك بۇ راھەتتىن، بىز كەچمىسەك بۇ كىچىككىنە راھەت تۇرمۇشتىن ۋە ئازراق ماللىرىمىزدىن، ئۇ ھالدا بىزنىڭ ئەۋلادلىرىمىز مەڭگۈ سەرسانە، بىچارە قۇل بولۇپ ئۆتىدۇ. بىز ھەرقانداق بىر ئاتا-ئانا بالىلىرىمىزنى سۆيىمىز، چىن قەلبىمىزدىن ھىمايە قىلىمىز، ئۇنى پۈتكۈل ۋۇجۇدىمىز بىلەن قوغدايمىز دەيمىزيۇ، ئەمما مۇشۇنداق بىر ئېسىل پۇرسەت كېلىۋاتسا، بىز قان بېرىشتىن، جان بېرىشتىن، كۈرەش قىلىشتىن، ئىنقىلابتىن باش تارتىش ئارقىلىق بىز شۇ ئارزۇلىغان بالىلىرىمىز، نەۋرىلىرىمىز، ئەۋرىلىرىمىز، چەۋرىلىرىمىزنى قۇل، بىچارە ياشاشقا ۋە ئۇلارنى ئىنقىلاب قىلىشقا، كۈرەش قىلىشقا، ئۆلۈشكە قىستاۋاتىمىز. ئانا تۇپرىقىمىز ھازىر بىز خالايلى، خالىمايلى، بىزنىڭ خەلقىمىزنىڭ قېنى بىلەن يۇيۇلۇۋاتىدۇ، ۋەتەنداشلىرىم. ئەسلى ئۇنىڭ ئورنىغا دۈشمەننىڭ قېنى تۆكۈلمىكى لازىم. ۋەتەن ئەنە ئاشۇنداق قان بىلەن يۇغۇرۇلىدۇ. ۋەتەننىڭ تۇپرىقى قان بىلەن يۇغۇرۇلۇپ، ئۇ بىر ئانا ۋەتەنگە ئايلىنىدۇ. ئەزىز ۋەتەنداشلىرىم، بىزنىڭ ۋەتىنىمىز ھازىر بىر بوۋاق بالىنىڭ ئورنىغا چۈشۈپ قالدى. ئۇنى بىز قوغدىمىقىمىز لازىم. ئۇنى كۆز قارىچۇقىمىزدا ئاسرىغاندەك ئاسرىمىقىمىز، ئۇنى تەربىيەلىمىكىمىز، ئۇنىڭغا ياردەم بەرمىكىمىز، ئۇنى كۈچلەندۈرمىكىمىز، ئۇنى ئازاد، ھۆر قىلمىقىمىز لازىم. بىز شۇنداق قىلىپ بىر ئانا ۋەتەننى قۇرۇپ چىقالىغان چېغىمىزدا، ئاندىن ھازىرقى بۇ بوۋاق ھالىتىدە بىچارە ھالدا تۇرغان بۇ ۋەتەن ئۆزىنىڭ ئانىلىق، ئاتىلىق رولىنى جارى قىلدۇرۇپ، بۇنىڭدىن كېيىنكى ئەۋلادلىرىمىزنىڭ ئانا ۋەتىنى بولۇپ، ئۇلارنى ھۆر، ئازاد، مۇستەقىل ياشىتىدۇ. ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى، ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مانا مۇشۇنداق شوئار ۋە جەڭگىۋار غايە ئۈستىگە قۇرۇلدى. بىز قۇرۇلغىنىمىزغا گەرچە 6 ئاي بولغان بولسىمۇ، بىز ئەسىرلەرگە يېقىن خەلقىمىز ھېچ دېيەلمىگەننى دېگىلى، ھېچ قىلالمىغاننى قىلغىلى چىقتۇق. ئەگەر بىزمۇ خىتاينىڭ كونسۇللىرى ئالدىدا نامايىش قىلىش، خىتايغا قارشى ماتېرىيال توپلاش، لاگېر مەسىلىلىرىنى توپلاپ خەلقئاراغا يوللاش ئىشلىرىنى قىلغان بولساق، ئۇ ھالدا بىز بۇ پارتىيەنى قۇرمىغان بولساقمۇ بولاتتى. چۈنكى بىزنىڭ ھازىرقى تاشقىرىدىكى ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىمىز ھەر ھالدا بۇ ئىشنى ياخشى ئېلىپ كېتىپ بېرىۋاتىدۇ. ئەمما بىز ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋە ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى بارلىق ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئەزالىرىنىڭ مۇشۇ تەشكىلاتلار تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان بارلىق نامايىشلارغا ئاكتىپ قاتنىشىشىغا تەۋسىيە قىلىمىز. ئەمما بىز ئاباي ئوتتۇرىغا قويغاندەك، ھېچقاچان خەلقىمىز قىلىپ باقمىغان ۋە قىلالمايۋاتقان ئىشنى قىلغىلى چىقتۇق دېدۇق. ئۇنداق بولسا، بىز دېيەلمىگەننى دېدۇقما؟ دېدۇق. ئاباي بىز يۇقىرىدا ئېيتقاندەك، خىتاي مىللىتىگە مەڭگۈ پۇقرالىق بېرىلمەيدۇ. بىر چىمدىن تۇپراق، بىر غېرىچ يەر سېتىپ بېرىلمەيدۇ. ئۇلارنىڭ ھەتتا ۋەتىنىمىز تۇپرىقىدا ۋاقىتلىق تۇرۇشىغا ئورۇنلار كىراغىمۇ بېرىلمەيدۇ. دېگەندەك، ھېچقاچان بىر تەشكىلات ياكى بىر شەخس ئوتتۇرىغا چىقىپ، يۈرەكلىك ھالدا يازما ياكى ئاغزاكى شەكىلدە بۇنى ئوتتۇرىغا قويۇپ، خەلقئاراغا ئاڭلىتالمىغانتى، بىز بۇلارنى ئاڭلاتتۇق. ۋە بىز خەلقئارادا دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىپ، ئىتتىپاقلىشىشقا بولىدىغان ھەرقانداق كۈچلەر بىلەن ئىتتىپاقلىشىپ، ئۇ ۋەتەن مىللىتىگە ئاسىيلىق قىلمىغان، خەلقىگە خائىنلىق قىلمىغان بولسا، بىز بۇلار بىلەن قۇچاقلىشىپ، بىرلىكتە بۇ كۈرەشنى ئېلىپ بارىمىز. ئەمما بىزنىڭ بۇ كۈرەش نىشانىمىز، بىز نىزامنامىمىزدا ئوتتۇرىغا قويغاندەك، پايدىلىنىشقا بولىدىغانلىكى بارلىق دىپلوماتىك كۈچلەردىن ئۈنۈملۈك پايدىلىنىپ، ئەمما بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن بىز رەسمىي شەكىلدە خەلقئارالىق قانۇنلاردىكى ھەق-ھوقۇقلىرىمىز بويىچە بىز رەسمىي ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى ئارمىيەسىنى، ئازادلىق ئارمىيەسىنى قۇرۇپ چىقىمىز يېقىندا. ۋە ئۇنىڭ ئۈچۈن تۇرالغۇ جاي ۋە ئۇلارنىڭ ھەرىكەت ئېلىپ بېرىش، مەشىق قىلىش ئورۇنلىرىنى سۆزلىشىپ، ئۇنى ھەل قىلىمىز. ئەزىز ۋەتەنداشلىرىم، بىزنىڭ ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى ۋە 35 مىليون خەلقىمىز، بىز ياپونىيەدەك بىر دۆلەتتىن ئالتە پارچە چىقىدىغان، دۇنياغا ھۆكۈمرانلىق قىلغان ئەنگلىيەدەك بىر دۆلەتتىن ئۈچ پارچە چىقىدىغان ئىنتايىن كۈچلۈك بىر دۆلەتنىڭ ئىگىسى بىز. بىزدىكى تەبىئىي بايلىق، بىزدىكى بۇ ئاللا بەرگەن، بىزدىكى بۇ ئېسىل بايلىقلىرىمىز، يەر ئاستى، يەر ئۈستى كان بايلىقلىرىمىز دۇنياغا مەشھۇر. ئەمما ئۇ خۇددى خەلقىمىزگە ئوخشاش تەڭ بىرلىكتە تالان-تاراج بولۇۋاتىدۇ. دۈشمەننىڭ بۇلاپ كېتىشى، قانۇنسىزلارچە ئىگىلىشى ئاستىدا بىزنىڭ خەلقىمىزنىڭ پايدىلىنىشىغا ھېچ نېسىپ بولمايۋاتىدۇ. بىزنىڭ بۇنى قوغداش ھەق-ھوقۇقىمىز بار. بۇ بىزنىڭكى خىتاينىڭ ۋەتىنىمىز تۇپرىقىدا ئېلىپ بېرىۋاتقان تاجاۋۇزچىلىق ھەرىكىتى پۈتۈنلەي خەلقئارالىق قانۇنلارغا تۈپتىن خىلاپ. ئۇنداق بولغانىكەن، بىز ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋە ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى چوقۇم يېقىن كەلگۈسىدە بىز دۈشمەنگە قارشى قوراللىق كۈرەش قىلىشتىن ھېچ باش تارتمايمىز ھەم ئۇنىڭ تەييارلىقىنى قىلىمىز دەپ ئوتتۇرىغا چىققان. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنى چوقۇم ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن تىرىشىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز قۇربان بېرىشقا تەييار بولمىقىمىز لازىم. بىز كۈرەش قىلىشقا، ۋاقتى كەلسە دۈشمەنگە قارشى قوراللىق ھەرىكەت قىلىشقا، جېنىمىزدىن، مېلىمىزدىن كېچىشكە، شېھىت بولۇشقا تەييار بولمىقىمىز لازىم. بىز بۇ يولغا قوراللىق كۈرەش ۋە كۈچلۈك زەربە ئارقىلىق دۈشمىنىمىزنى تامامەن قوغلاپ چىقىرىپ، ئازاد، ھۆر، مۇستەقىل ئۇيغۇرىستاننى قۇرىمىز دەپ بۇ يولغا چىقتۇق. بىز چوقۇم غەلىبە قىلىمىز ۋە يا غەلىبە قىلىش يولىدا ئۆلىمىز. دېمەك، بىز ھاياتىمىزدىن كېچەلمىسەك، بىز مەنپەئەتلىرىمىزدىن كېچەلمىسەك، بىز كىچىككىنە راھەتلىرىمىزدىن كېچەلمىسەك، مانا مۇشۇنداق مەڭگۈ ۋەتەنسىز بىچارە بولۇپ ئۆتىمىز. دۇنيادا ۋەتىنى يوق بىر ئىنساننىڭ ھېچنېمىسى يوق. گەرچە بىزنى ھېلىقى ئامېرىكىدا ياشاۋېتىپتىمەن، مېنى ئايغا چىقىپ قويساڭلارمۇ، مەن يەنىلا بىچارە. چۈنكى مېنىڭ ئانا ۋەتىنىم يوق، مېنىڭ يىلتىزىم يوق، مېنىڭ تۇپرىقىم يوق مەن سۆيىدىغان. ئۇنى ھەل قىلمىقىمىز لازىم. ئەمما ئۇنى ھەل قىلىش ئۈچۈن بىز ئاۋاي ئوتتۇرىغا قويغاندەك كۈرەش ۋە ئىنقىلاب قىلمىقىمىز لازىم. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى قۇرۇلغىنىغا 6 ئاي بولغان بولسىمۇ، بۇ جەرياندا بىز يۇقىرىدا ئوتتۇرىغا قويغاندەك، ھېچقاچان دېيىلىپ باقمىغان، خەلقىمىز دېيىشنى ئىنتايىن ئارزۇ قىلغان، دۈشمىنىمىز قاچان بۇلار مۇشۇ يولنى تېپىپ، مېنى ۋەيران قىلاركىن دەپ ئەنسىرەۋاتقان بىز ئەڭ چوڭ ئىدېئولوگىيەنى، ئۇ بولسىمۇ، بۇ ۋەتەن مېنىڭ ۋەتىنىم. مەندىن باشقا ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر سىنىپ، ھېچقانداق بىر گۇرۇھ ۋە ھېچقانداق بىر ھۆكۈمراننىڭ، ھاكىمىيەتنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىغا مۇتلەق رۇخسەت يوق دېگەن ئىدېئولوگىيە ئاستىدا يىغىلدۇق. بۇ خىتاينى ئىنتايىن چۆچۈتىدۇ. چۈنكى بىز بىر پارتىيە ئاستىغا قەسەم بېرىپ، قۇرئان تۇتۇپ ئەزا بولۇپ كىرىۋاتىمىز. بىزدە بىر ئىنتىزام، بىزدە بىر تۈزۈم بار. ئەگەر بىزدە مۇشۇنداق قاتتىق بىر ئىنتىزام، كۈچلۈك بىر تۈزۈم ۋە ئىنتايىن شەرەپلىك بىر ئىدېئولوگىيە بولىدىكەن، بىز چوقۇم دۈشمىنىمىزنى مەغلۇپ قىلىپ، ئازاد، ھۆر، مۇستەقىل ئۇيغۇرىستاننى قۇرالايمىز. ئەگەر بىز ئۆزىمىزنىڭ مۇستەقىللىقىغا ئالدى بىلەن ئۆزىمىز ئىشەنمىسەك، بىز ھېچكىمنى ئىشەندۈرەلمەيمىز. خىتاي ھازىر بىز ئۇنداق دېسەك، كۈچلۈك دۈشمەن بىلەن قانداق كۈرەش قىلىسەن؟ ئۇنىڭ ناھايىتى ئىلغار ئاۋتوماتىك قوراللىرى، ئاتوم بومبىلىرى، مىليونلارچە ئەسكەرلىرى، ئۇنىڭ ھۆكۈمىتى، ئىقتىسادى، ھەربىيلىرى بار تۇرسا قانداق قارشى تۇرىسەن؟ دېيىشى مۇمكىن. ئاباي بىزدەكى دېگەندەك، خىتايلاردا سىز دېگەن بۇ نەرسىلەر ھەقىقەتەن بار. بۇرۇنقى تاجاۋۇزچىلاردىمۇ شۇنداق بولغان. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئاجىزلارنى بېسىۋالغان. لېكىن ئاجىزلار كۈرەش قىلىپ ئۇلارنى يوقاتقان. چۈنكى بىز ئۇيغۇرلاردا، بىزدە شۇ تۇپراقنىڭ ئىگىسى، خوجىسى بىز قانۇنلۇق. بۇ بىر ھەقىقەت بار. ئەڭ مۇھىمى، بىزدە ئۇلاردا بولمىغان ئەڭ شەرەپلىك مۇقەددەس كىتابىمىز قۇرئان ۋە دۇنيادا ئەڭ قۇدرەتلىك ئاللا بار كەينىمىزدە. ۋە ئۇنىڭدىن باشقا بىزنىڭ كۈرەشچان، جەڭگىۋار، قەھرىمان، تارىختا كۈرەشتە، ئىنقىلابتا يېڭىلمىگەن ھەم مەڭگۈ يېڭىلمەيدىغان كۈرەشچان مىللىتىمىز، ئۇيغۇر مىللىتىمىز بار. بىز بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن بىز ئىتتىپاقلىشىپ، كۈچەپ، تاشقىرىدىكى 5 مىليونغا يېقىن ئۇيغۇر خەلقى ياشايمىز. بىز ئىتتىپاقلىشىپ، بىز ھەمكارلىشىپ بىر كۈچ بولساق، بىز چوقۇم دۈشمەنگە تاقابىل تۇرالايمىز، ۋەتەنداشلىرىم. دۈشمەن قارىماققا كۈچلۈك بولغان بىلەن ئۇ ئىنتايىن ئاجىز. ئۇنىڭ بۈگۈنكى كۈنلۈكتە مۇشۇ 21-ئەسىردە مىليونلارچە خەلقىمىزنى تۈرمىلەرگە سولاپ، خالىغانچە ئۆلتۈرۈپ، قىرىپ، ھەتتا ئۇنىڭ تىرىك تۇرغۇزۇپ ئىچكى ئەزالىرىنى سېتىشتەك ئىنتايىن رەزىل، ئىنسان قوبۇل قىلغۇسىز جىنايەتلەرنى ئۆتكۈزۈپ، خەلقىمىز ئۈستىدىن جېنوسايد، ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ ئۇنىڭ كۈچىيىپ كەتكەنلىكىمۇ؟ ياق! دۈشمەن مانا مۇشۇنداق ئاجىزلاشقانسېرى غالجىرلىشىدۇ. ئۇنىڭ بۈگۈنكىدەك مۇشۇنداق تىپىرلاپ، خەلقىمىز ئۈستىدىن بۇنچىۋالا زۇلۇمنى يۈرگۈزۈشى ئۇنىڭ نەقەدەر ئاجىزلاپ كەتكەنلىكىنىڭ ئىپادىسى. ئەزىز ۋەتەنداشلىرىم، ھازىر خەلقئارالىق سىياسەت ئىنتايىن 100 يىلدا كەلمەيدىغان بىر پۇرسەت كەلدى. بىز چوقۇم بىرلىكتە ئىتتىپاقلىشىپ، بۇ غەنىيمەت پۇرسەتنى چىڭ تۇتمىقىمىز لازىم. قولىمىزدىن قانچىلىك كەلسە، دۈشمەننىڭ بىر تال چېچىنى بولسىمۇ يۇلمىقىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن بىز تاشقى دۇنيادىكى بارلىق تەشكىلات ۋە شەخسلەر بىلەن چوقۇم ھەمكارلىق، ئىتتىپاقلىق تۈزىمىز. ئەگەر ئۇ ۋەتىنىنى ساتمىغان، مىللىتىگە خائىنلىق قىلمىغان بولسا. بىزنىڭكى تاشقىرىدا ئېلىپ بارىدىغان داۋالىرىمىز ۋە بىز ئېلىپ بارماقچى بولغان كۈرەش ۋە ئىنقىلابلىرىمىز ھېچقاچان بىر-بىرسىدىن ئايرىم نەرسە ئەمەس. بىز بىر-بىرىمىزنى تولۇقلايمىز. بىر-بىرىمىزگە تۈرتكە بولىمىز. بىر-بىرىمىزگە يېتەكچىلىك قىلىمىز. بىر-بىرىمىزنىڭ بوشلۇقىنى تولدۇرىمىز. ئارتۇقچىلىقلىرىنى بىرلىكتە جارى قىلدۇرىمىز. دۈشمىنىمىز ئورتاق. بىزنىڭ دۆلىتىمىزنىڭ ئىسمىنى نېمە دەپ ئاتىمايلى؟ ياكى تەشكىلاتلىرىمىزنىڭ ئىسىملىرىنى نېمە دەپ ئاتايلى ياكى ئاتىمايلى؟ بىزنىڭ دۈشمىنىمىز بىر ۋە ئازاد قىلماقچى بولغان ۋە مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرمەكچى بولغان دۆلىتىمىز بىر. بىزنىڭ تىلىمىز بىر، دىنىمىز بىر، ئىمانىمىز بىر، دۈشمىنىمىز بىر، مىللىتىمىز بىر، ئازاد قىلماقچى بولغان ۋەتىنىمىز بىر. بۇنداق بىر بىرلىك ناھايىتى ئاز تېپىلىدىغان بىرلىك. ئەمدى بىز ئۇيغۇرلار ئورنىمىزدىن دەس تۇرۇپ، بىز بىر كۈرەش ئىنقىلابقا تەييار تۇرمىقىمىز لازىم. بىز تاشقى دۇنياغا چىقىپ، ئۆزىمىزنىڭ قولىدىكى كىشەن، كويزىلاردىن ئايرىلغاندەك، ئۆزىمىزنى ئەركىن ياشاۋاتقاندەك ھېس قىلىۋاتىمىز. بۇ ئەركىنلىك ئەمەس، ۋەتەنداشلىرىم. بىزنىڭ تاشقى دۇنيادا خاتىرجەم ياشىغانلىقىمىز ھېچ بىزنىڭ ئەركىنلىكىمىز ئەمەس. چۈنكى بىزنىڭ مىليونلارچە خەلقىمىز، ئاتا-ئانىلىرىمىز، قېرىنداشلىرىمىز، يۇرتداشلىرىمىز، سەپداشلىرىمىز، مەھەللىمىز دۈشمەننىڭ ئىپلاس تاپىنى ئايىغى ئاستىدا دەپسەندە بولۇۋاتىدۇ. ئۇنداق بولغانىكەن، بىز تېخى بۇ زۇلۇمدىن قۇتۇلغان بولمايمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز تاشقى دۇنيادىكىلەر بىرلىشىپ، بىز خىتايغا رەسمىي شەكىلدە زەربە بەرمىكىمىز لازىم. ئۇ دېگەنلىك كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرىنىڭ ئىشلىرىنى رەت قىلغانلىق ئەمەس. ئۇلارمۇ ئۆزلىرىنىڭ پائالىيەتلىرىنى ئۆز نىزامنامىسى، ئۆز پروگراممىسى بويىچە ئېلىپ كېتىۋېرەلىسۇن. ئەمما بىزنىڭ پارتىيەنىڭ نىشانىمىز بۇ، ۋەزىپىمىز ھەم بۇ. كۈرەش، يىللارچە ئېلىپ بارغان دەۋانى ئىنقىلابقا، كۈرەشكە ئايلاندۇرۇش. زۆرۈر تېپىلسا، قان تۆكۈپ ئۇرۇش قىلىش قوراللىق. مانا بۇ بىزنىڭ شوئارىمىز. بىز ئۇنىڭ ئۈچۈن جىددىي پۇرسەتنى غەنىيمەت بىلىپ، دۇنيادا بىز بىلەن ھەمكارلىشىشنى خالايدىغان ھەر قانداق دۆلەتلەر بىلەن كۆرۈشۈپ، بىز مۇشۇ غايىمىزنى ئەمەلگە ئاشۇرۇپ، دۈشمەنگە ئىنتايىن كۈچلۈك زەربە، خەلقىمىزگە ئەڭ چوڭ ئۈمىد بەرمەكچىمىز. شۇنىڭ ئۈچۈن ياشىسۇن ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى، ياشىسۇن ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى، ياشىسۇن ئۇيغۇرلارنىڭ ئىتتىپاقلىقى ۋە ئۇلارنىڭ مۇستەقىللىقى. كۆپچىلىككە رەھمەت.